বিসমিল্লাহির রহমানির রহিম। আমরা সব ভাইরা মিলে ঈদের নামাজ পড়তে আসছি আজকে। ঈশান, শহীদুল ভাই, জাহাঙ্গীর ভাই, টুটুল ভাই, আয়ান দেখি, আর এই যে সাদ, এই যে বড় ভাই, 30,000 নামাজ এখনই শুরু হবে। প্রচুর লোক হয়েছে, সারা মাঠ ভরা। ডেকোরেশনটা খুবই সুন্দর করেছে এই বছর, দেখার মতো ডেকোরেশন। سيدنا محمد رسول الله الداعي الى الهدى والسلام. الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر ولله الحمد. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه والحافظين لحدود الله العاملين بهدم الدين. الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد. اما بعد فيا ايها المسلمون ان يومكم هذا يوم سرور لمن صاحت نيته أقل صيام وقيامه، ويوم فرح لمن طارت فريدته وحسن في رمضان خلقه وكلامه. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. هذا يوم عفو وإحسان لمن عفا من عفا وأحسن إلى من أساء وأصلح بين الأنام. الله أكبر الله أكبر لا